سلام و عرض ادب و هر واختینیز خئییر اولسون. ساعات حدوداً ایندی 2-یه بیر ربع قالیر کی، گؤرورسونوز، خوب، ورزشگاهدا یاواش-یاواش تراکتور عاشیقلری ایرانین، بو جور دئیک، هر یئریندن، آذربایجانین هر نقطه‌سیندن گلیرلر. مخصوصاً، مخصوصاً عزیز بانوان کی، گلیبلر و فیکر ائله‌میرم اتوبوسلار گلمه‌ییبلر، ولی یئرلر دولودور. ائله صبح گلندن سکولارین، طبل‌لرین، پایالارین پرچملرینی آماده ائله‌میشیک. بلی. بیر ده کی، بو پرچم‌های وسط زمین‌دیر، ان‌شاءالله آچیلاجاق. بیر دنه ده پرچمی تقریباً 200 متری واردی کی، پرچم فرهنگی. چوخ گؤزل. اونون باشلایاندا آچاجاق. چوخ گؤزل. بو گون آیری بیر حرکت ده واردی، متفاوت بیر حرکت، تماشا ائدیرلر کی. بلی، ان‌شاءالله سکوهای تی‌تی‌ده بیر داها خاص بیر ایش گؤرموشوک. چوخ گؤزل. الله یورماسین. قوربانام، یاشاسین.